ٹک ٹاک جوڑ کنگ ءِ سرا 15 سالی جنک ءَ را کماش ءُ ماما ءَ کشتگ۔ بلوچ اسٹریٹ ءِ جاہمنندیں انوار الحق ءَ وتی جنک ماما ءِ دست ءَ کشارینتگ۔ جنک ءِ کماش ءُ ماما ءَ کوش کنگ ءِ منصوبہ جوڑ کتگ ءُ تیرگواری کنان ءَ 15 سالی ءَ را کشتگ۔ پولیس ءَ جنک ءِ کماش ءُ ماما ءِ ہلاپ مقدمہ جنگ کتگ ءُ دزگیر کنگ بوتگاں۔ صوبائی وزیر تعلیم راحیلہ حمید خان درانی ءَ بلوچستان ٹیکسٹ بک بورڈ ءِ چیر دستی ءَ 2025 ءِ تعلیمی سال ءِ واستہ مفت درسی کتب ءِ بہر ءُ بانگ ءِ آغاز ءِ سرا گوشتگ کہ بلوچستان ءِ ہشت ضلعاں سرکاری کتاب ءِ فراہمی بندات کنگ بوتگ۔ ضلع کوئٹہ، پشین، خضدار، کیچ، لسبیلہ، نصیر آباد، پنجگور ءُ سبی ہوار اَنت۔ اے گام ءِ مول مراد نودربراں وہد ءِ سرا معیاری کتب فراہم کنان ءَ تعلیمی معیار ءَ گہتری آرگ اِنت۔ ضلع انتظامیہ ءَ کوئٹہ میٹروپولیٹن ءَ کھلی کچہری ءِ انعقاد کنگ بوتگ۔ کچہری ءِ صدارت ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ را سعد بن اسد ءَ کتگ۔ اے کھلی کچہری ءَ جتائیں محکمہانی افسران ہوار مہلوک ءِ مزنیں کچے ہوار بوتگ۔ مہلوک ءَ گیس لین واستہ، محکمہ تعلیم، جان سلامتی، زمین ءُ اے دگہ جیڑہانی درگت ءَ شکایت کتگ۔ ڈپٹی کمشنر ءَ سائلین ءِ درخواست گوشداشتگ ءُ زوت گیش گیوار کنگ ءِ واستہ ہمگرنچیں محکمہانی افسراں فرمان نامہ شنگ کتگ۔ بلوچستان ءِ گوریچانی برزی دمگاں جنوبی افغانستان ءَ ہستیں روبرکتی موسمی سسٹم ءَ چہ شپ ءَ چہ ہور ءِ نوکیں ردے بندات بوتگ، چوشکہ بلوچستان ءَ مروچی ساعتی ءِ نوکیں لہرے داخل بوگ ءِ پیش کشی ہم کنگ بوتگ۔ چمن، قلعہ عبداللہ ءُ پشین ہوار جتائیں دمگاں ہور ءُ بالائی دمگاں برپ گواری ءِ بندات بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ صدر شی جن پنگ ءَ چینی نوکیں سال ءُ موسم بہار ءِ تہوار ءِ مراد بات داتگ۔ صدر مملکت ءَ وتی نمدی ءَ پاک چین دوستی گیش مضبوط جوڑ کنگ ءِ ہاترا عزم ءِ اعادہ کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ آہانی دوستی گیش مھکم کنگ ءِ ہاترا عزم درشان کتگ ءُ دو نیمگی کمک ءَ گیش کنگ ءِ سرا زور داتگ۔ قومی اسمبلی قائمہ کمیٹی ءُ سینیٹ ءَ چہ منظوری ءَ پد ڈیجیٹل نیشن بل ءُ پیکا ایکٹ ترمیم بل توثیق کنگ ءِ ہاترا صدر مملکت ءَ دیم دئیگ بوتگ۔ بنشون ءِ ردا اے بل سینیٹ سیکرٹریٹ ءِ نیمگ ءَ چہ صدر پاکستان ءَ دیم دئیگ بوتگ، ہما کہ توثیق ءَ پد دو روچانی تہا بل باضابطہ قانون جوڑ بیت۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، ما وتی لوٹ سرکار ءِ دیما ایر کتگاں، حکومت سنجیدہ بہ بیت، گڑا آئی ءَ وتی پسہ داتگ۔ رسانکدراں گوں تران کتگ۔ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ما جوڈیشل کمیشن جوڑ کنگ ءِ گوشگ بوتگ، بلے حکومت پسو نہ داتگ۔ حکومت مذاکرات کنگ ہی نہ لوٹیت۔ آئی ءَ گوشتگ، مئے سرا بازیں ترندی کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید بانی پی ٹی I ءَ مذاکرات ءَ فیل کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ مثبت بیپاری بندات بوتگ۔ 100 انڈیکس ءَ 469 پوائنٹ ءِ گیشی بوتگ، بلے کمے دیر ءَ پد انڈیکس 326 پوائنٹ ءِ جہل اتکگ۔ اے سبب ءَ انڈیکس 1,11,703 پوائنٹ ءِ سرا اتکگ۔ گوستگیں روچ ءَ ہم یک سیشن ءِ نیام ءَ انڈیکس ءَ گیشی گندگ بوتگ، بلے بیپار ءِ گڈسرا انڈیکس 1,13,000 ءِ حد ءَ چہ جہل اتکگ۔